الرحیم تمام معزز محترم عزیز دوستان بزرگاں بھائیاں کی بندہ ناچیز کی طرف السلام علیکم و رحمۃ اللہ وبرکاتہ بعد السلام تسا سارے دوست بخوبی پہلے تو اس گل کی جاننے ہو کہ آج نی محفل محفل شرفانی سلسلہ شادی خانہ آبادی دلہا بھائی سردار ملک احمد والد سردار ملک مشتاق صاحب انہوں نے ملک مشتاق صاحب نے فرزند ارجمند ملک احمد صاحب نے شادی خانہ آبادی نے سلسلہ تساں اور اساں سارے دوست برا کٹھے ہوئے ہاں بہت خوبصورت بہت بڑا پنڈال سجایا گیا اللہ تعالیٰ سو سارے کی سلامتیاں عطا فرمان آج بزم محفل شرفانی بسلسلہ شادی خانہ آبادی دلہا بھائی ملک احمد صاحب والد ملک مشتاق صاحب جتنے معزز مہمان دوروں نیڑیوں تشریف لے کے آئے ہو موسٹ ویلکم خوش آمدید سات بسم اللہ جی آئے نو جی جتنے معزز مہمان پنڈال تو باہر کھڑے ہو برائے مہربانی سیٹوں پر تشریف لے آؤ جی انتظامیہ نے دوستوں بڑا خوبصورت اہتمام کیتا بہت ہی وسیع طریقے نے نال پنڈال سجایا گیا دوستان نے سکون نے واسطے سرور نے واسطے شادی نے اس خوبصورت موقع نے اوپر محفل شرفوانی نہ خوبصورت اہتمام کیتا گیا اور آج نہیں بزم نے شرفوان کسے تعارف نے محتاج نہیں اللہ تعالیٰ نے بڑیاں عزتاں بڑیاں شوہرتاں تو نوازیا شان پٹھوار فخر کلر راجہ رضوان صاحب شرفوانی نے دنیا نہ بہت بڑا نام اللہ تعالیٰ نے بڑی اچھی آواز بہترین سرگر تو نوازیا اللہ تعالیٰ اس طرح فرمان انہوں نے نال کسے تعارف نے محتاج نہیں ہے پٹھوار کشمیر عرب امارات یوکے نے اندر بھی اللہ تعالیٰ نے بڑی عزت تو نوازیا شہزادہ پٹھوار راجہ جاوید جیدی صاحب تساں دوستاں پر حاکی محسوس کر سن جتنے بھی معزز مہمان دوروں نیڑیوں کیرتوں نواب کی تشریف لے کے آئے ہو اپنی طرفوں آل ملک برادران کی طرفوں ویلکم خوش آمدید سات بسم اللہ جی آئینو جی جتنے بھی معزز مہمان پنڈال تو باہر کھڑے ہو برائے مہربانی پنڈال اندر تشریف لے آؤ جی سازے کے حضرات اسٹیج کی رونق بن چکے الحمدللہ آج یہ محفل محفل شرفوانی معیاری انشاءاللہ یادگار محفل ہوسی سو دوست برا محظوظ ہو سو جی آج کی بزم کے شرفوان کسے تار اپنے محتاج نہیں ہیں شان پٹھوار راجہ رضوان فخر کلر ہمراہ جناب شہزادہ پٹھوار راجہ جاوید جیٹی پٹھوار نہ دل تحسین گجر خان ماشاءاللہ سو دوست برا کے اچھے طریقے نے محظوظ کر سن جی جتنے موزن مہمان پنڈال کے باہر کھڑے ہو برائے مہربانی پنڈال اندر تشریف لے آؤ جی آج کی بزم میں سوسی چاخت ملک اکرام صاحب راجہ عاشق صاحب صغیر کمانڈو آل ملک برادران جی اللہ تعالیٰ سلام کا فرمان راجہ تارک پیلو راجہ برکت آف انپور صابت خان صاحب ببلو جی فخر پنڈی ماشاءاللہ ملک نوید منا ملک اشتیاق صاحب ملک شکیل فخر چامترا ملک پپو فخر پڑی جی راجہ تمریز ارکا ساڑے محترم اپنے وقت کے بڑے اچھے شرفان راجہ ساجد محمود رام جاٹلا چودھری خالد گورکھپور اللہ تعالیٰ اپنے جوار رحمت جگہ نصیب فرمان چودھری خالد صاحب ماشاء اللہ جی رکھے تو دوستی لے کے بھائی لے کے اس پنڈال نے آئے ممبر ظفر صاحب صحیح صاحب نے نال جتنے بھی معزز مہمان پنڈال کی زینت بنے ہو ٹبر صاحب نے نال آئے موسٹ ویلکم خوش آمدید جتنے معزز مہمان دوستی لے کے پنڈال کی زینت بنے ہو اپنی طرفوں آل انتظامیہ کی طرفوں سردار ملک مشتاق صاحب کی طرفوں دلہے بھائی کی طرفوں موسٹ ویلکم خوش آمدید سات بسم اللہ جی آئے نو جی آج یہ بزم محفل شرفوانی زیر نگرانی کسے تعارف نے محتاج نہیں اللہ تعالیٰ بڑی عزتوں تو نوازیا زندہ دل انسان چودھری سخاوت فخر منیالہ چونترا جی راجا
ਪੰਡਿਆ ਗੁਰੇਸ ਸਾਹਿਬ ਸਜਾਦ ਸਾਹਿਬ ਅਰਕਾ ਜੀ ਜਿੱਤੇ ਮੌਜੂਦ ਮਹਿਮਾਨ ਪੰਡਿਆ ਪਟਾਲ ਰਣਕ ਬਣੇ ਮੋਸਟ ਵੈਲਕਮ ਖੁਸ਼ ਆਮਦੀਦ ਸਤਿ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਜੀ ਆਨ ਜੀ ਦੋਸਤੋ ਬੜਾ ਮਿਹਰਬਾਨੀ ਸੀਟਾਂ ਪਰ ਤਸ਼ਰੀਫ ਰੱਖੋ ਸਰਦਾਰ ਨੇ ਬੜਾ ਖੂਬਸੂਰਤ ਇਤਮਾਮ ਕੀਤਾ ਸ਼ਾਦੀ ਇਸ ਮੌਕੇ ਨੇ ਉੱਪਰ ਤੁਸਾਂ ਦੋਸਤਾਂ ਭਰਾਵਾਂ ਨੇ ਸਰੂਰ ਨੇ ਵਾਸਤੇ ਸਕੂਨ ਨੇ ਵਾਸਤੇ ਮਹਿਫਲ ਸ਼ਰਫਾਨੀ ਔਰ ਮਹਿਫਲ ਸਮਾਂ ਨੇ ਇਤਮਾਮ ਕੀਤਾ ਗਿਆ ਜਿਤਨੇ ਮੌਜੂਦ ਮਹਿਮਾਨ ਪੰਡਾਲੀ ਜੀਨਤ ਬਣੇ ਹੋ ਆਪਣੀ ਤਰਫੋਂ ਸਰਦਾਰ ਮਲਕ ਮੁਸ਼ਤਾਕ ਸਾਹਿਬ ਦੀ ਤਰਫੋਂ ਆਲ ਮਲਕ ਬਰਾਦਰਾਨ ਦੀ ਤਰਫੋਂ ਮੋਸਟ ਵੈਲਕਮ ਖੁਸ਼ ਆਮਦੀਦ ਸਤਿ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਜੀ ਆਇਆਂ ਨੂੰ ਜੀ ਥਾਣੇ ਚੌਂਤਰੇ ਨੇ ਅੰਦਰ ਜਿਨ੍ਹਾਂ ਦੋਸਤਾਂ ਦੀ ਸੰਗਤ ਦੋਸਤੀ ਹੈ ਜਿਸ ਹਵਾਲੇ ਨਾਲ ਦੋਸਤ ਪ੍ਰਵਾਸ਼ਨੇ ਪੇ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਬੜੀ ਚੜ੍ਹੀ ਦੇ ਸੰਗੀ ਸਾਥੀ ਜਿਸ ਤਰ੍ਹਾਂ ਪੰਡਾਲੀ ਜੀਨਤ ਬਣੇ ਹੋ ਹਰ ਇੱਕ ਭਾਈਚਾਰੇ ਆਪਣਾ ਆਮਦ ਨੇ ਵਿੱਚ ਆਪਣਾ ਆਪਣਾ ਰੰਗ ਪੇਸ਼ ਕੀਤਾ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਸੋ ਸਾਰੀਆਂ ਕਿਸਮਤੀਆਂ ਤਾ ਫਰਮਾਨ ਔਰ ਦੁਲੇ ਭਾਈ ਨੇ ਖੁਸ਼ੀ ਕੀ ਖੈਰੋਫੀਅਤ ਨੇ ਨਾਲ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਮੰਜ਼ਲੇ ਮਕਸੂਦ ਤੱਕ ਪਹੁੰਚਾਉਣ ਜੀ ਜਿਤਨੇ ਮੌਜੂਦ ਮਹਿਮਾਨ ਪੰਡਾਲ ਤੋਂ ਬਾਹਰ ਖੜੇ ਹੋ ਬਰਾਏ ਮਿਹਰਬਾਨੀ ਸੀਟਾਂ ਪਰ ਤਸ਼ਰੀਫ ਲੈ ਆਓ ਜੀ ਅੱਜ ਬਜ਼ਮ ਨਿਸ਼ਰ ਖਵਾਨ ਸ਼ਾਨ ਪਠਵਾਰ ਰਾਜਾ ਰਿਜ਼ਵਾਨ ਹਮਰਾ ਜਨਾਬ ਸ਼ਹਿਜ਼ਾਦਾ ਪਠਵਾਰ ਰਾਜਾ ਜਵੇਦ ਜੇਦੀ ਸਾਹਿਬ ਸਜ਼ਿੰਦੇ ਹਜ਼ਰਾਤ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਸਟੇਜ ਦੀ ਜ਼ੀਨਤ ਬਣ ਚੁੱਕੇ ਨੇ ਪੇਟੀ ਮਾਸਟਰ ਕਿਸੇ ਤਾਰਫ ਨੇ ਮੁਹਤਾਜ ਨਹੀਂ ਹਨ ਬਹੁਤ ਬੜਾ ਨਾਂ ਆ ਫਨ ਸ਼ਰਖਵਾਨੀ ਨੇ ਹਵਾਲੇ ਨਾਲ ਔਰ ਪੇਟੀ ਮਾਸਟਰ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਨੇ ਬੜੀਆਂ ਇੱਜ਼ਤਾਂ ਤੋਂ ਨਵਾਜ਼ਿਆ ਫਖਰੇ ਮਿਸਾ ਦਾ ਸਵਾਲ ਉਸਤਾਦ ਨਾਜ਼ਮ ਅਲੀ ਖਾਨ ਸਾਹਿਬ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਇੱਜ਼ਤਾਂ ਤਾ ਫਰਮਾਨ ਜੀ ਇਹਨਾਂ ਨੇ ਨਾਲ ਜੇਦੀ ਭਾਈ ਨੇ ਸਾਡਾ ਵੀ ਸਤਾਰ ਨਵਾਜ਼ ਸਾਡੇ ਭਾਈ ਸਜਾਦ ਭਾਈ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਇੱਜ਼ਤਾਂ ਤਾ ਫਰਮਾਨ ਬੜੀ ਅੱਛੀ ਤਬੀਅਤ ਨੇ ਮਾਲਕ ਹਨ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਤੁਸੀਂ ਦੋਸਤਾਂ ਭਰਾ ਕੀ ਮਹਿਸੂਸ ਵੀ ਕਰ ਸਕਦੇ ਮਲਕ ਉਜ਼ੈਰ ਸਾਹਿਬ ਮਲਕ ਹਮਜ਼ਾ ਸਾਹਿਬ ਮੋੜਾ ਕੋਟੀਆਂ ਤੋਂ ਦੋਸਤੋ ਦੋਸਤੀ ਲੈ ਕੇ ਆਏ ਜੀ ਉਹਨਾਂ ਕੀ ਆਲ ਇੰਤਜ਼ਾਮੀਆਂ ਦੀ ਤਰਫੋਂ ਮਲਕ ਬਰਾਦਰਾਨ ਦੀ ਤਰਫੋਂ ਮੋਸਟ ਵੈਲਕਮ ਖੁਸ਼ ਆਮਦੀਦ ਜੀ ਇਸੇ ਤਰੀਕੇ ਨੇ ਨਾਲ ਘੜੇ ਪਰ ਸਾਡੇ ਮੋਹਤਰਮ ਜਾਨੀ ਭਾਈ ਬਹੁਤ ਬੜਾ ਨਾਂ ਆ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਇਸਤਾ ਤਾ ਫਰਮਾਨ ਜ਼ਿੰਦਾ ਦਿਲ ਇਨਸਾਨ ਬਾਦਸ਼ਾਹ ਦਿਲਾ ਨੇ ਮਾਲਕ ਨੌਵੀਂ ਭਾਈ ਘੜੇ ਪਰ ਡਿਊਟੀ ਦੇ ਸਾਂ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਇਸਤਾ ਤਾ ਫਰਮਾਨ ਸਾਡੇ ਮੋਹਤਰਮ ਚਾਚੀ ਜਾਨ ਰਫੀਕ ਪੱਟੀ ਸਾਹਿਬ ਅਰਸ਼ ਦਰਾਜ ਦੀ ਖਿਦਮਤ ਕਰਨੇ ਪੇਫਾਨੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਸਲਾਮਤੀਆਂ ਤਾ ਫਰਮਾਨ ਇਸੇ ਤਰੀਕੇ ਨੇ ਨਾਲ ਰਾਜੇ ਰਿਜ਼ਵਾਨ ਨੇ ਸੈਟ ਆਪਣੇ ਵਿੱਚ ਸਤਾਰ ਨਵਾਜ਼ ਖੂਬਸੂਰਤ ਵੀ ਖੂਬਸੀਰਤ ਵੀ ਆਪਣੇ ਫਨ ਨਾਲ ਤੁਸੀਂ ਦੋਸਤਾਂ ਭਰਾ ਕੀ ਮਹਿਸੂਸ ਵੀ ਕਰ ਸਕਣ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਨੇ ਇਹਨਾਂ ਨੇ ਪੋਟਿਆਂ ਵਿੱਚ ਅੱਖਾਂ ਵਿੱਚ ਬੜਾ ਦਰਦ ਅਤਾ ਕੀਤਾ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਸਤਾਰ ਉੱਪਰ ਡਿਊਟੀ ਦੇ ਸਨ ਇਨਾਮ ਨੌਵੀਂ ਸਾਹਿਬ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਸਲਾਮਤੀਆਂ ਤਾ ਫਰਮਾਨ ਜੀ ਬਹੁਤ ਸ਼ੁਕਰੀਆ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਜਿਤਨੇ ਤੁਸੀਂ ਦੋਸਤ ਭਰਾ ਸਾਜ਼ ਸੁਣਨ ਦੇ ਸ਼ੌਕੀਨ ਹੋ ਤੁਸੀਂ ਦੋਸਤਾਂ ਭਰਾ ਕੇ ਸਾਰੇ ਸਜ਼ਿੰਦੇ ਹਜ਼ਰਾ ਆਪਣੇ ਆਪਣੇ ਫਨ ਨਾਲ ਤੁਸੀਂ ਦੋਸਤਾਂ ਭਰਾ ਕੇ ਮਹਿਸੂਸ ਕਰ ਸਕਣ ਔਰ ਜਿਹੜੇ ਦੋਸਤ ਭਰਾ ਸ਼ਿਰਖਵਾਨ ਖਾਲੀ ਤੱਕਣੇ ਇਸ ਤੇ ਆਏ ਭਾਈ ਸ਼ਿਰਖਵਾਨ ਤੱਕ ਸਾਂ ਜੁਲੀਦਾ ਤੱਕੀ ਤਾਂ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਤੁਸੀਂ ਖੁਸ਼ ਹੋਸੋ ਔਰ ਮਹਿਸੂਸ ਹੋਸੋ ਤੇ ਜਿਹੜੇ ਦੋਸਤ ਭਰਾ ਸ਼ਿਰਖਵਾਨੀ ਸੁਣਨਾ ਪਸੰਦ ਕਰਨੇ ਹੋ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਦੁਰਾਨੇ ਮਹਿਫਲ ਤੁਸੀਂ ਦੋਸਤ ਭਰਾ ਮਹਿਸੂਸ ਹੋਸੋ ਔਰ ਸਰੂਰ ਹਾਸਲ ਕਰਸੋ ਸਾਰੀ ਇਸ ਬਜ਼ਮ ਦੀ ਜ਼ੀਨਤ ਸਾਬਕਾ ਸ਼ਿਰਖਵਾਨ ਫਖਰੇ ਜਾਟਲਾ ਰਾਜਾ ਸਾਜਦ ਮਹਿਮੂਦ ਸਾਹਿਬ ਬੜੇ ਅੱਛੇ ਸ਼ਿਰਖਵਾਨ ਵੀ ਔਰ ਬੜੇ ਅੱਛੇ ਸੁਨੀਅਰ ਵੀ ਮੁਹੱਬਤਾਂ ਵਾਲੇ ਦੋਸਤ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਸਲਾਮਤੀਆਂ ਤਾ ਫਰਮਾਨ ਸਾਡੀ ਇਸ ਪੰਡਾਲੀ ਜ਼ੀਨਤ ਹਨ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਸੋ ਸਾਰੀਆਂ ਦੋਸਤਾਂ ਭਰਾ ਕੇ ਸਲਾਮਤੀਆਂ ਤਾ ਫਰਮਾਨ ਜੀ ਜ਼ਿੰਦਾਬਾਦ ਜੀ ਅੱਜ ਦੀ ਮਹਿਫਲ ਬਸ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਸ਼ਾਦੀ ਖਾਨਾ ਆਬਾਦੀ ਦੁੱਲਾ ਭਾਈ ਮਲਕ ਅਹਿਮਦ ਸਾਹਿਬ ਵਲਦ ਸਰਦਾਰ ਮਲਕ ਮੁਸ਼ਤਾਕ ਸਾਹਿਬ ਜੀ ਫਖਰੇ ਥਾਣਾ ਚੌਂਤਰਾ ਬਹੁਤ ਬੜਾ ਨਾਂ ਹੈ ਇਸ ਇਲਾਕੇ ਨਾਲ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਸੋ ਸਾਰਿਆਂ ਦੋਸਤਾਂ ਭਰਾ ਕੇ ਸਲਾਮਤੀਆਂ ਤਾ ਫਰਮਾਨ ਜੀ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਦੇ ਦੋਸਤ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਵਾਲੇ ਮੁਹੱਬਤਾਂ ਵਾਲੇ ਜ਼ੇਰੇ ਨਗਰਾਨੀ ਇਹ ਜਿਹੜੀ ਮਹਿਫਲ ਹੈ ਮੋਹਤਰਮ ਜਨਾਬ ਚੌਧਰੀ ਸਖਾਵਤ ਫਖਰੇ ਮਨਿਆਲਾ ਚੌਂਤਰਾ ਜੀ ਤਾਂ ਤੁਸਾਂ ਦੋਸਤਾਂ ਭਰਾਵਾਂ ਦਾ ਗੁਜ਼ਾਰਿਸ਼ ਕਰਸਾਂ ਕਿ ਸ਼ਿਰਖਵਾਨਾ ਨਾਲ ਮੁਹੱਬਤਾਂ ਨੇ ਨਾਲ ਇਸਤਕਬਾਲ ਕਰਨਾ ਹੈ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਦੋਸਤੋ ਮਜ਼ਬੂਤ ਤਰੀਕੇ ਨਾਲ ਤਾੜੀਆਂ ਸ਼ਾਦੇ ਪਠਵਾਰ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਰਾਜਾ ਰਿਜ਼ਵਾਨ ਫਖਰੇ ਕੱਲਰ ਹਮਰਾ ਸ਼ਹਿਜ਼ਾਦਾ ਪਠਵਾਰ ਰਾਜਾ ਜਵੇਦ ਜੇਦੀ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਵੈਲਕਮ ਖੁਸ਼ ਆਮਦੀਦ ਦੋਸਤੋ ਤਾੜੀਆਂ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਨਹੀਂ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਸ਼ਾਨ ਪਠਵਾਰ ਰਾਜਾ ਰਿਜ਼ਵਾਨ ਫਖਰੇ ਕੱਲਰ ਹਮਰਾ ਸ਼ਹਿਜ਼ਾਦਾ ਪਠਵਾਰ ਰਾਜਾ ਜਵੇਦ ਜੇਦੀ ਜ਼ਿੰਦਾਬਾਦ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਜੀ ਇੰਤਜ਼ਾਮੀਆਂ ਨੇ ਦੋਸਤਾਂ ਕੀ ਹਜ਼ਰਤ ਤਸਵੀਰ ਪੇਸ਼ ਕਰਨਾ ਅੱਜ ਇਸ ਬਜ਼ਮ ਦੇ ਵਿੱਚ ਖੂਬਸੂਰਤ ਸੁਣਾਓ ਸ਼ਹਿਜ਼ਾਦਾ ਪਠਵਾਰ ਰਾਜਾ ਜਵੇਦ ਜੇਦੀ ਸਾਹਿਬ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਨੇ ਬੜੀਆਂ ਇੱਜ਼ਤਾਂ ਤੋਂ ਨਵਾਜ਼ਿਆ ਅਰਬ ਅਮਰਾਤ
واقعے دے اندر بھی اللہ تعالی نے بڑی عزت نوازیا سارے بھائی کی اور اس طریقے دے نال شان پٹھوار فخر کلر بہت بڑا نام سوریلے راجا رضوان فخر کلر ماشاءاللہ انشاءاللہ تو دوست برا عزیز ہو جی بہت شکریہ اول ملک برا جان شکریہ جی تسا مو اپنے دوستو موسٹ ویلکم جی ساری سٹیج جی نے شان پٹھوار راجا رضوان صاحب شہزادہ پٹھوار راجا جاوید جیدی صاحب دوستاں پرا کا گزارش کرسا انتظامیہ نے دوستاں ملک برادران بہت ہی خوبصورت سیٹ اپ تسانے واسطے پیش کیتا ایک واری سردار مشتاق صاحب پر انہاں نے نال جتنے بھی ملک برادران ہیں انہاں نے امو بتانے وچ اعزاز دے وچ کوئی تھو دوست برا تاڑیاں نال انہاں دا شکریہ ادا کرو تاڑیاں بجاؤ جی ماشاءاللہ راجا لشی صاحب پٹالی زینت جی موسٹ ویلکم خوش آمدید دولا بھائی ساری گزارش کرسا ایک باری کیمرے سامنے تو سمجھ آؤ جی ماشاءاللہ ملک سردار احمد صاحب وال ملک سردار مشتاق صاحب موسٹ ویلکم جی اللہ تعالیٰ اس طرح فرمان دولا بھائی بہت شکریہ اللہ تعالیٰ خوش رکھان جی تسا کی تسا نے سارے بیبران سنگیت دوستان کی شادی نہیں مبارکباد پیش کرنے ہیں اور اللہ تعالیٰ ان دربار دعا کرنا کہ اللہ پاک انہوں نے زندگی بھی خوشی خوشیاں نصیب عطا فرمان اور جڑا رشتہ شریکے آیا آتنا منسلک ہویا اللہ تعالیٰ تمہاں خاندانہ کی تا زندگی سلامتیاں عطا فرمان اور خوشیاں دولت و مالا مال فرمان جی زندہ باد جی ملک صاحب تشریف رکھو اللہ تعالیٰ سلامتیاں عطا فرمان جی ایک دوش ہے کسی دوستہ پرانی نظر کرسا محترم بالخصوص چودری سخاوت صاحب نے نظر راجہ برکت صاحب دولے بھائی تسنے نظر تو ہے رب میرا رب اللہ رباب ربا مشرق اہم دا رب مغرب اہم دا رب چٹیاں کالیاں مومنہ کا فرودا بت خانے دا رب برمین دا رب این گہن تے تبصرہ غلط میرا جب کہ رب میرا این گہن دا رب دائم روزی پیا دے وے یزیدیاں نو ہو کے کر بلا والے حسین دا رب گلہ سارے زمانے نیاں ایک پاس ہے نبی احمد مختار دی گل وکھری رب جس نو آکھے دلدار اپنا اس مدنی منٹھار دی گل وکھری ہاتر ویریاں دی رے دوا کر دے کملی والے سرکار دی گل وکھری اکو رب تے رب دا یار اکو روگی یاراں دے یار دی گل وکھری چلک بوتے رنگین نی دس گیت ہے جیدی بھائی چلک بوتے رنگین نی دس گیت ہے مکی بھاؤں ستایا ہے سونے لوکاں چوٹے بھاگ لیتا کوئل اقرار کر کے گلی گلی روایا ہے سونے لوکاں مکی تو پھر اس ویاں نے دہی گیت ہے پیار بچ تڑپایا ہے سونے لوکاں دل جوانے نال لٹ گیت ہے مارا صبر رزمایا ہے سونے لوکاں ایسا رولیا میں دار دار رولیا مارا چگا جلایا ہے سونے لوکاں اسدا وسدا میں نو جاڑ گیت ہے چلا کملا سدایا ہے سونے لوکاں میری جان کمزور نو خائے ڈاڑا دکھا بچ پسایا ہے سونے لوکاں ساری زندگی نہ روگی روگ لاکے میں نو روگی بنایا ہے سونے لوکاں بہت شکریہ جی اللہ تعالیٰ سارے کی سنتیاں دا فرمان زندہ باد آزیم ہے جی شیطان بسم اللہ الرحمن الرحیم میرے نائے کے کام اکرام بزرگو دوستو السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ بعد السلام تقریب صحیح شادی خانہ آبادی میں سلسلے منعقد ہوئی ہے جس نے بچ میرے بھائی جناب چودھری سخاوت انہوں نے بڑیاں محنتوں کو شوق آپشن والے محفل منعقد ہوئی اور بالخصوص سارے بھائی ملک اکرام صاحب جنہوں نے پتیجن شادی ہے اور جناب سارے بڑے بھائی سردار ملک مشتاق صاحب اللہ بات بے شمار انہوں کی عزت و نوازن کہ چودھری صاحب اور میں حکم پرساں تو سنی خدمت وچ حاضر ہویا جیسا کہ بھگوان دنیا صاحب فرمانے کہ میرے نالوں ہر کوئی بہتر ہے میں نہ نہیں چل جانا تھوڑا بہت شیر سنتا وعدہ پاتا جانا انشاءاللہ اگر آواز ساتھ دیتا تو سب کی محبوس پرساں میرے نال میرے کو لفاظ نہیں اس پائے میں تعریف کرا فن میں والے نال
किसने बड़ा अल्लाह ने करमा सीटा नहीं खातर तकनीर मुल्क बादशाह भी लड़ने पे कोई आना नहीं गिनत है कोई आना नहीं गिनत है तो मैं ये अपनी सीट ये माड़ा भरा छोटा तो दिलों भी चंगा लाना तो इसने काबुल भी आके मारी सजा है मैं इस्लाम ताई मशकूर ममरूना इस बंदे मेरी फोन जनाब नाजम साहब इन्हें आखिया जी दिक्कत प्रोग्राम कर रखनी छोड़ो कोई ऐसी गल नहीं बड़ी जरूरत आ जाए एक दो ऐसे बंदे जिन्हें चौधरी सिखावत ने आखिया इन्हें कि आखो तुसा जो दिल है करो उन्हें आखिया जी इतने सन देर सन बहरहाल बड़े अफसोस की गल है उन्होंने क्योंकि मैं उन्होंने डायरैक्ट फोन की है उन्होंने पता ये मेरा भाई इतने आया ये मेरा घर मैं इस बंदे ना तह दिल तो मशगूल हाँ और शुक्रिया अदा करना फिर उस तो बाद मेरे भाई है किंग ऑफ पटवार काजी फरीद साहब क्योंकि उन्होंने बच्चा अशिल का मेरे आस्ते बहुत काम किया और इस महफिल मेरे भाई राजा साजिद साहब चाटले तो तशरीफ फरमाए मलक निसार साहब गुड़ा तो तशरीफ फरमाए जितने भी मेहमान आए उन्होंने वेलकम खुश हमदीद हूँ जनाब मैं इस अपने भाई की अपनी सीट पर बैठा तो तुस सारे भरा खुशी नाल सही ताड़ियां मारसो कोई गल नहीं सजा खपा ये बड़े रोले पे ये सारिया गल्ला दिलां नहीं है मेरे रब ने हुक्म आ कि जिसकी मैं इज्जत देना उसकी तुस इज्जत दो तो इस भाई की मैं अल्हम्दुलिल्लाह दिलों चंगा लाना कुसै ना रबता वह ना वह इतला दी बात है इंसान की सौ मजबूरियां तो हूँ एक दफा इसलिए ताड़ियां मारसो वैसे माशाल्लाह जी मैं राजे रिजवान साहब की इस गल मुबारकबाद भी पेश कर सो राजे जवेद जेदी साहब की भी राजे साहब बहुत बड़े फन का मुजाहरा किया इसने वास्ते शेर नहीं कहीं शेर कलेजा बड़ा करना पेना अल्लाह ताला इस तरह अता फरमान जी राजे साहब ने इस फैसले की असं सराहने अल्लाह ताला इस तरह अता फरमान मोस्ट वेलकम जी राजा जवेद जेदी साहब बिस्मिल्लाह वही अल्लाह है कि जिसके सिवा कोई इबादत के लायक नहीं बादशाह हकीकी हर ऐब से पाक सलामती देने वाला अमन देने वाला और निगबान गालब जबरदस्त बढ़ाई वाला और अल्लाह मुशरिकों के शिर्क से पाक है उसनिया केड़िया केड़िया तारीफा करा वो मेरा रब कहना कि दुनिया में जितनिया तारीफा वो सिर्फ मेरे लायक हैं और आखरत भी सिर्फ मेरी ही तारीफ है सारे की अस्सलाम वालेकुम व रहमतुल्लाह व बरकातहू बाद सलाम मेरे इंतहाई काबिल इतराम मेरे दिल च पहले भी राजे रिजवान साहब वास्ते बहुत ज्यादा इतराम सी एक मोहब्बत होनी दिली वो इन्होंने मेरी अल्हम्दुलिल्लाह पहले भी सी वो के असा इच काफ़ी गैप रहा है असा कट्ठे ना हो सके बस अल्लाह की मर्जी है ऐसी से वो जो चाहना वही होना लेकिन अज इना जिस कदर मिकी इज्जत सुनवा दिया मैं आना के मेरे नाल ज्यादा इज्जत ही ना मिली ये बड़े पन इना मुजहरा किया और ये खानदानी लोग कर सकें बंदे ने आज तक कुछ पता चलना जिस तरह किसी की कोई इज्जत देना ना दूसरा बंदा फिर पता लगना कि वाकई ही कोई खानदान है लेकिन बात यह है कि इस ताले ही इज्जत देने दूसरे की तो मेरे वास्ते मेरे दिल ने बहुत करीब हो गए और ज्यादा
میرے بھائی رضوان صاحب کہ میری دعا ہے اللہ تعالیٰ اس بھائی کی بہت زیادہ ترقی عطا فرمائے اور ہمیشہ خوش و خرم رکھیں اور کامیابیاں عطا فرمائے. میرے کو الفاظ نہیں کہ میں نہ واسطے بیان کروں. بہت شکریہ جی بھائی صاحب, اللہ سلامت رکھے خوش رہو. بلا تاخیر بس اپنا آغاز کرنے آسان دوے بھائی کیونکہ ٹائم سارے کو اس طرح پتہ لگا تھوڑا یا کوالی بھی ہے. اس کے بعد تعریف اس کارساز نے جڑا کل جہان کا مالک ہے, جڑا ستاں آسمان اور ستاں زمین کا مالک ہے. سونے اے میرے سونے مالک سچیا جس رب چ کوئی کام ہی ہوئے اور رب نہیں ہو سکنا.
ਸਾਰਾ ਰੱਬ ਐਸਾ ਹੈ ਜਿਹੜਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਸਾਰੀਆਂ ਖੂਬੀਆਂ ਮੌਜੂਦ ਦੀਆਂ ਬਾਕੀ ਕੋ ਨਹੀਂ
میرے بھائی ہمارے بارش والا جی سب تعریف نے لائق حسین ذات ہے کیونکہ وقت اللہ شریف ہے اس کو شریف کی جو چاہنا سکتا ہے بالخصوص جناب سارے بھائی سلمان صاحب اور جناب میرے بھائی بھارت اکرام صاحب انہوں نے چاند نرتابہ کے بابا ناظر صاحب نے غزل لکھی ہم دے باری تعالیٰ چاہ سوسی نظر جناب ملک اکرام صاحب محفلہ نے رانا انہوں نے پیش نظر سرکار برمان کے آس تو سرکار فرمانے پہ بادشاہ ماں نو پاوے وقت الٹے کئی پکڑ بٹھا دے تاکتے اٹھے اونو کون پوچھے اونو کون آکے تیر عمر کا جدن جلا لے جیل مرگو آیات عجیب جی آئے شیر پیش کیتا جی ایک شیر تسا دوستاں نظر میں کرنا آیا اللہ تعالیٰ کیا جانا اپنے بندے کو اور کیوں پیدا کیتا اس کو فرمانا کہ میں نے جنوں اور انسانوں کو اپنی عبادت کے لیے پیدا کیا سبحان اللہ یا مشرکوں اللہ مشرکوں کے شرک سے پاک ہے پیچھے بڑا غفور رحیم وہ ذات ہے لیکن کہنا جس بھی شرک کیا اس کی بخشش ہوئی ہے اس ذمہ سے ایک شعر پہ پیش کرنا آیا شاید کسی نے دل ایک بات اتر جا رہا ہے پہچان لو کو وحدہ اللہ شریف او الحی القیوم کرو پہچان لو کو جے کر
اللہ تعالیٰ فرمانے نہ کہ قیامت والے دن جس شرک نہ کیتا اسی میں اس کی معاف کر دے سا اپنی نعمت، لیکن جس شرک کیتا میں لو محفوظ لکھ دیتا اس کی کوئی معافی نہیں۔ کڑیے جو تجھ پا بنا شام پی شام محمد کر جانی نہ ڈرنا، تو یہ ویلا ہے جس کی سارے کو بہت بڑی نعمت ہے، اس نے کوئی ہدایت منگا تو سیدھے راہ پاس آ جا جڑا وہ اللہ نہ رہا۔ یہ سبق یاد رکھو، یہ سبق یاد رکھو جڑا کل پڑھیا پورا اگے استاد سناونا ہے۔ اللہ فرمانے کہ کسا جان کی اس نے حسن سے زیادہ میں تکلیف نہ دینا، جو سگیا بھیجیا یا جو اس پیچھا چھوڑیا نیکی اور بدی پر فیصلہ کرتا جا سکتا۔ یہ سب کی یاد رکھو وہ جڑا کل پڑیا یہ پورا اگے استاد سناونا ہے، وہ پٹی پہچان لوکو جے کر اپنا آپ بچاونا ہے، پٹی کن پکڑان کے ماسٹر جی پھر کسے بھی نہیں چڑھاونا ہے۔ اس نے کہا کیڑا جڑا دم مار سکے، طاقت کی اتھے جڑا دم مارے کیڑا لکھیاں تریراں نو موڑ سکے، حکمت نال جوڑے جس نو آپ مولا طاقت کس دی توڑ سکے، ساری رل کے خلقت تمام لگے ایک پر مچھر کا ٹوٹا نہ جوڑ سکے، مغز مار دے رہے ہو داس لکھا تیری ہمت قضا نہ ہو سکے، جڑا تیری طرف چیز سلیکٹ ہو گئی تو پھر کسی کی جان نہیں ہے، وہ العزیز ہے، وہ قادر ہے، وہ قوی ہے۔ ایک غزل میں پیش کرنا بابا دائم اقبال قادری قلندری سرکار نے، راجہ ساجد صاحب بیٹھے سارے بھائی اور ملک صاحب سارے نظر کرنا میں، اے او دیوان اے او دیواج رضا دیکھی اے فکرے اے فکرے نار ست سنا تک میل پہنچے، نہ آواز پہنچے نہ دلیل پہنچے، اے تم کے خون
رکھ دیتا اے صرف پیر ہاں صرف پیر دنان دیا خاطرہ لے اے پہلے ہی سپنا نو جبرائیل پہنچے کول بلال اچ وسنے سے خود پہ سے یوسف علیہ السلام لیکن اللہ نہیں چاہیا تو نہیں دسیا بسم اللہ بچے کنٹرول کرو جی تو ہم پیش کرنے آپ پھر اس کے بعد کھلیاں ڈلیاں گلا جس مرضی صرف پیر کنار دیا خاطر نہیں پہلے یوسف نالو جبرائیل پہنچے جب براہ سٹیا خون نے اندر تو اللہ حکم دیتا جبرائیل علیہ السلام خون تہ تک پہنچے نہیں پہلے یوسف علیہ السلام پہنچے شفیر کی نام دیا خاطر نہیں پہلے یوسف نالو جبرائیل پہنچے جتھے پہنچے محمد رسول اللہ پاک انہاں شاد تباد رکھن سارے بھائی بڑے پیارے بھائی شیر جناب بالخصوص سارے بھائی راجا نند صاحب عمر تو آئے اور جناب میرا چھوٹا بھائی خاور صاحب انہوں نے پیشے نظر Thank you.
طاقت کی اکھے جڑا دم مارے کیڑا لکھیاں تحریروں نوں موڑ سکے ایک مت نال جوڑے جس نوں آپ بولا طاقت کس دی اس نوں موڑ توڑ سکے مخشر اب تو بعد نعت سرور دو جہاں دریا کا دو جہاں فخر بنی آدم فخر موجودات سلطان الانبیاء محمد صلی اللہ علیہ وآلہ وسلم حضوری شان بڑی عرفہ والا تسی یہ سوچو گے جناب رب خود درود و سلام کے تحفے بھیجنا ساری کڑی اوقات ہے کہ سرکار کی کوئی گل کر سکا لائل زلفا بدوہا چیرا سلام اس پر سلام اس پر کہ جس کے گھر چاندی تھی نہ سونا تھا سلام اس پر کہ ٹوٹا بوریا جس کا ایک چھوٹا تھا قربان جاواں سرکار دو عالم تو میرے ماں باپ جان باپ سب قربان سرکار تو کافی سارے دوست انہوں نے چاہت بھی اصل نال نال ناقد سا بڑی خوبصورت دا تو سارے پیشے خدمت کا نام ہے عربی سلطان Thank you.
शान तुशाना सब बढ़िया वो पवे सारी दुनिया जान बाबा ने चाहता है क्योंकि जिस तरह बाबा ने चाहता है खाने तो रहने जी ओ जनाब खाना तनाव फरमान है दोस्तों ने चाहता जी कोशिश करने हैं कि पूरी हो जाए राजा तैमूर साहब जी मिंबर जफर साहब सुशी चाहते नानी राजा तबरेज तबरू साहब खुशी चाहते मैं नाटा नाजरिया लाना तुमने जी तू ना लुटी आई दिन मेरा है
چیئر پر آپ چودھری سلاوت صاحب منیالا اور جناب ملک اکرام صاحب اور جناب سارے ہاردل عزیز قابل اکرام جناب ظفر صاحب اس محفل تشریف فرما فرکم اور جناب راجہ تمیز راجہ شہید سینئر ملک اشتیاق صاحب ان سارا ساتھیوں نے یاد رکھتا وقت اور بالخصوص ممبر ظفر صاحب اور جناب راجہ فرقت صاحب انہوں نے نظر جی جی تو پھر دنیا ہے تو
ਸਾਵਤ ਸਾਹਿਬ ਇਹ ਬੰਦੇ ਜਰਾ ਥੋੜ੍ਹੀ ਜਿਹੀ ਰਸ਼ ਕੱਢ ਕਰੋ ਮਾਸ਼ਾ ਅੱਲਾਹ ਸਾਰੇ ਸਮਝਦਾਰ ਹੋ ਅੱਛੇ ਲੋਕ ਬੜੀ ਅੱਛੀ ਸ਼ੇਰਾਨੀ ਨਾਲ ਫਰਮਾਇਸ਼ ਕੀਤੀ ਹੈ ਕਿ ਬੁਲਬੁਲਾਂ ਉੱਡ ਗਈਆਂ ਬਾਗ ਵਿੱਚੋਂ ਕਿਉਂਕਿ ਬਾਗ ਲੁੱਟੇ ਗਏ ਅਮਲ ਇਹ ਇਸ ਨੇ ਸ਼ੱਕ ਹੋਈ ਜਿਹੜੇ ਲੋਕ ਕਿਸੇ ਕਾਬਲ ਦੇ ਉਹ ਫਿਰ ਛੁੱਪੇ ਹੋਏ ਜਿਹੜੇ ਥੇ ਹੀ ਭਰੇ ਉਹ ਦਿਲ ਲਗਾ ਹੋਏ ਉਸ ਮੇਰੇ ਰੱਬ ਨੇ ਇਸ਼ਾਰਾ ਪਰ ਬੜੀ ਅੱਛੀ ਇਹਨਾਂ ਨੇ ਸੋਚ ਜੀਓ ਜੀ
Oh,
فرمائشی سلسلے ملک حسن صاحب، ملک ذہیم صاحب چوترا، ملک حسن صاحب چوترا، ملک عظیم صاحب چک مران، ملک فہیم چوترا، انہاں سارے ساتھیاں دی چاہت مطابق اور ملک فہیم صاحب چوترا آواز ایک
पढ़ लिख के अपनी पहचान भूल गई, फर फर पई फर फर पई ओ मारे
गीत ने दो दिन शाह सुनाओ क्योंकि टाइम बहुत कम है, कोशिश कर सकते दो मिनट ही आ जाए। तस्कीन दिल की हाथे तुम मुस्कुराते रहो बहुत शुक्रिया मलक नवीद साहब, मलक मुश्ताक साहब, चौधरी सलावत साहब, बहुत शुक्रिया।